Ассалому алайкум, бинандагони гиромӣ. Инак бозигари дастаи мунтахаби Тоҷикистон Амадони Камолов бозии сеюм аст, ки дар ҳайати дастаи Гулгӯҳар аз нимаи дуюм ба майдон меояд ва ин навбат ба задани голе ҳам қодир шуд, аммо баъди зарбаи ӯ тӯб ба сутуни дарвоза бархӯрд ва баъдан ба дарвозабон ва вориди тӯли дарвоза гардид, ки ин голро ба дарвозабон мансуб донистанд. Ба ҳар нав расонаҳои эронӣ менависанд, ки омадани Амадони Камолов бисёр ҳам барои Гулгӯҳар хуб аст, зеро баъди ба майдон омадани ӯ бозӣ дигар мешавад. Дар бозӣ бо Насоҷии Мозандарон ҳам баъди ба майдон омадани Амадони Камолов бисёр ҳам суръати бозӣ хуб шуд ва маҳз фишори Амадони Камолов дар ин ҷо баръало буд. Амадони Камоловро дар ҳайати дастаи Гулгӯҳар бо номи Камол ном мебаранд ва инро мо ҳам шунида ва дида метавонем ва ҳамин ҳаст, ки ҳоло мо гузоришро аз шабакаи сеи телевизиони Эрон манзури шумо мекунем, ки дар бораи Амадони Камолов хеле зиёд мегӯянд. یک بار دیگه صحنه آهسته، اینجا توپ برخورد کرد به یانگو، میتونست کار رو تموم کنه. حالا رزاقپور، کرنر بلند و توی دروازه، امید حامدی فر در غیاب علیرضا علیزاده جبران کرده امروز کار رو. امید حامدی فر تشکر میکنه. ابوالفضل رزاقپور ارسال تر و تمیز و قشنگ نشست روی سر امید حامدی فر و دروازه لوان پولی رو باز کرد. 25 دقیقه دست نخورده برای هر دو تیم باقی مونده. اریک باگنامو برای کمال، 3-4 بازیکن سرزن از گلگهر اونجا هستن. کمال بر روی دروازه، یه لحظه اونجا اشتباه کردن بازیکن نساجی. عرض کردم بیشتر باید قدر این موقعیت ها رو بدونن گلگهری ها. باز هم ارسال بر روی دروازه، اون طرف میلاد شیخ فخرالدینی، نوید، مهدی تیکدری، مهدی تیکدری، خود تیکدری میتونه گل رو بزنه. مهدی تیکدری حالا این طرف کمال رو داره. مهدی تیکدری یه مقدار خودخواهی کرد برای اریک رزاقپور، کمال، خود کمال درون محوطه جریمه نزد. چه قدم بد کار کرد کمال، همه چیز ساخته و پرداخته بود. انصافا گلگهری ها یه گل زدن، 4-5 تا هم نزدن. حالا از جناح مخالف بر روی دروازه نساجی مازندران، خط دفاعی مستحکم. حالا باز هم کمال درون محوطه جریمه تعلل میکنه. رزاقپور ارسال بلند و اونجا میرفت که گل بشه. باری کلا لوان پالی به ثمر برسونه. ببینید یک بار دیگه سعید باقر پسند و اینجا تو این صحنه چه کار میکنه آمادونی کمالوف، اریک و نتونست. باز هم موفق تر لوان پولی، رزاقپور، کمال، خود کمال، یه ضربه و توی دروازه، توی دروازه آمادونی کمالوف. دقیقه 90 بازی رو 2-0 کرد برای گلگهر سیرجان. به نظر میاد که کار برای نساجی مازندران تموم شده است در این دیدار. هم خوشحالی هواداران سیرجانی، خوشحالی به سبک تاجیک با آمادونی کمالوف. یک بار دیگه صحنه آهسته رو ببینیم. 2-3 تا نزد قشنگ، ولی اینجا دیگه کار رو تموم کرد. قشنگ هم زد انصافا و اینجا کاری هم دیگه از لوان پولی بر نیومد. رضایی، مهدی پور بلند بر روی دروازه و اونجا گل میزنن. نساجی های مازندران یکی از گل هاشون رو با مهرداد رضایی جبران میکنن. توپ رو هم سریع برمیداره و میاره میکاره. حالا 2-1 گلگهر نساجی مازندران. شریف که رها کرده بودن بازیکن گلگهر سیرجان. یک بار دیگه ببینید مهدی مهدی پور ارسال کرد اینجا و مهرداد رضایی کار رو تموم کرد. از زوایای مختلف گل نساجی برای شما به تصویر کشیده شد. مراقب حالا باید باشن. بلند و کشیده سعید باقر پسند به نظر میاد مهاجم خوبی باشه. حالا درون محوطه جریمه خود کمال گل دوم رو میزنه و نه، نتونست دیگه. خب رسانه‌های ایرانی می‌نویسند که این یک گل از تاجیکستان بود که گل نهایت زیبایی بود، ولی به هر نوع بعدی به میدان آمدنی دست محض فوتبالبازی ما بازی گلگهر دیگر میشود و شاید در بازی‌های آینده که الکی پگو با دسته پرسپولیس در شهر تهران بازی دارد او از هیئت اساسی به میدان آید.